مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔ سلام علیکم گلیں چاروک و اشکنوکاں، ہر جاہ و ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ گلیں چاروکاں، مرچی ما ارادہ کتا کہ واجہ سیٹھ ایاز کیازئی رندا گوں یک نیادے بکنیں۔ سیٹھ ایاز کیازئی رند بلوچی تامرانی یک جوانیں ازمکارے و مرچی ما روگا ایں گوں ہمایا یک نیادے کنگا۔ گڑا بیائے مئے ہمراہ بئے۔ ما شما رویں، گوں سیٹھ ایاز کیازئی رندا وتی نیادا بندات کنیں۔ مئے ہمراہ بئے، بہرن ءِ وشیں نداراں چاراں کنیں و تاکہ رویں سیٹھ ایاز ءِ کرا سر بیں۔ چہ منی بازارا ایاز ءِ بازار کم و گیش نیم ساعت ءِ سفر بی۔ اگاں روڈ رش مہ باں، امیت کناں کہ من پہ وہد وتارا ایاز ءِ داتگیں لوکیشن ءَ سر کناں۔ من 40 منٹ ءِ سفر جنگ ءَ رند ایاز ءِ بازار ءَ سر بوتاں۔ چو کہ ایاز چہ وتی بازار ءَ کمو ڈن تیاب ءِ دپ ءَ گوں وتی سنگتاں منی ودار ءَ ات و من ہمائی داتگیں لوکیشن ءَ دیم ءَ جنزان اتاں۔ شپ ءِ کساس ساعت 8 ءَ من وتا ایاز ءِ داتگیں لوکیشن ءَ سر کو کہ ایاز تیاب ءِ لمب ءَ گوں وتی سنگتاں واجہ خالد، موسیٰ و سنگت عارف ءَ منی ودار ءَ نشتگ اتاں۔ چو کہ واجہ ایاز ءَ پہ ما شامی ءِ بندوبست کتگ ءَ، ہمے درگت ءَ واجہ موسیٰ گوں ورگ ءِ اڈ کنگ ءَ دلگوش ءَ، ما گوں ایاز ءَ وتی گند و نند بندات کو۔ ایاز تو جوڑ وش ئے، برابر ئے، طبیعت وش ئے، شر شر ڈڈ بیتگ ئے، سلامت بات ئے۔ گلیں چاروکاں، انچو کہ ایاز ءِ کرا آیگ ءَ پیسر ما شمارا گوشتگ کہ مرچی ما روگ ءَ ایں واجہ ایاز ءِ دیوان ءَ، گوں آئی ءَ یک نیادے کنیں و ما کسانیں سفرے جنگ ءَ رند اتکگیں و ایاز ءِ دیوان ءَ موجود ایں۔ ما ایاز ءَ آئی ءِ تامرانی بارہ ءَ، آئی زند ءِ بارہ ءَ چیزے جست گریں و ما امید کنیں کہ شمارا مئے مرچیگیں دیوان وش بی۔ ایاز، ما ترا وتی مرچیگیں دیوان ءِ تہا وش اتک کنیں۔ ما تئی دیوان ءَ اتکیں، تو باید مارا وش اتک بکن۔ بلے ما ترا وتی یوٹیوب چینل ءِ تہا وش اتک کنیں۔ سلامت بات۔ سلامت بات۔ ایاز، درستاں چہ پیسر ما گوں تو دزبندی کنیں کہ تو پہ مئے چینل ءِ چاروکاں، پہ وتی فینانی واسطہ وتی جند ءِ یک پجارے بکن کہ ایاز کیازئی رند کئے ایں۔ درستاں چہ پیسر شمئے چینل ءِ و تئی ما لک منت ءَ زیراں کہ شما وتی قیمتی وقت زرتہ و مئے کرا آتگے، مئے ڈولیں کم زانگی مردمی ءِ انٹرویو ءَ گرگا ئے و شمئے لک منت۔ سلامت بات ئے۔ تئی پجار ءَ بکن کہ ایاز۔ من محمد ایاز منی نام ایں، ما پت مولا بخش چکاں۔ جی۔ نشتگاں بلوا، کیازی رند، رنداں چہ من تعلق داراں۔ جی۔ و کیازی ٹکا چہ من تعلق داراں۔ سلامت بات ایاز جان۔ ایاز جان، ما چاروک و اشکنوک زانگ لوٹاں کہ ایاز کیازئی ءِ علم و زانت چینچکے، چینچو ونتگے؟ ما میٹرک کتہ ریگولر۔ ہو۔ او 81 ءَ۔ 81 ءَ۔ او 83 ءَ ما پرائیویٹ کتہ، ایف اے کتہ۔ او پدا ما دراتکاں، پدا آتکاں بحرین ءَ وتی روزگاری۔ ایاز کیازئی رند چونیں طبیعت مردمے؟ زہرآمدے، سردیں مردمے؟ چے تو چونیں طبیعت مردمے؟ من سکی نرم طبیعتی مردمے آں۔ جی۔ او آ دگہ براتانی لیول ءَ بچارے نا، آ چو زہرا ور، بلے من چو نرم طبیعتی مردمے آں۔ ہاں۔ او منی مردم، منی ہمساہگ، درست منا دوست داشتگے۔ ہاں۔ کہ تو یعنی ہچبر، من چوشیں، ہچبر چوشیں شیطانی یہ چیزی ہچبر نہ کتا۔ ہاں۔ کہ مردم منی ہمساہگ و منی چوشیں شکایت ہچبر نیاتہ منی پت کرا، منی مات کرا۔ ہاں۔ کہ تئی چکا مرچی جنگے کت، تئی چکا دزی کت، تئی چکا دگہ چکے جت، چوشیں شکایت منی لوگا ہچبر نیاتکا۔ مطلب تو سیدھا سادہ ہی سادہ چکے بیتگے۔ بیتگاں، کسانی ءَ چہ۔ ہاؤ۔ اگہ ترا یک مردمی سر زہر بئے، گڑا تو چے کنے آ وہدا؟ تا یک مردمی سر تو نی سک ترکگی ہے زہرا۔ منا و مردم سر زہر و بہ نئیتے۔ ہاؤ۔ حقیقتاً۔ ہاؤ۔ اگہ منا زہر یکی سر، یکی ما اشکتا منی بارے چیزی گوشتی ہے نا، ہاؤ۔ گڑا ما وتا خاموش کنان و ہما زہرا وت دل توکا دارا۔ ہاؤ۔ ہچبر ما آ مردم سرا ہچبر وتی زہرا ظاہر نہ کناں۔ نہ کناں، ہاؤ۔ ہاؤ۔ شر، تئی ہیال ءَ زندگی ءِ وشتریں ساہت کجام آں؟ آ کجام ساہت انت کہ تو گوشے بس زندگی ہمدا وش انت؟ زندگی وشتریں بہر منی نزا ہما انت کہ تو چار برات نشتگے، دیوانے کو، پکنکے کو۔ ہاؤ۔ یا دگہ دو سے برات شما شتے ڈن ءَ سفری ءَ ہمراہ بیتے۔ ہاؤ۔ منی ہیال توکا وشتریں زندگی بر ہمیشہ۔ ہمیشہ۔ شر ایاز، تو کسانی ءَ کجام داب چکی بیتگ؟ لہتے چک باں ترسوکاں، لہتے بودناکیں چکاں، لہتے مور مانٹاں نابودکاں۔ تو کسانی ءَ ہنی نا، کسانی ہنی تو بودناکی ماشاءاللہ۔ کسانی ءَ تو کجام حساب چکی بیتگ؟ ما کمکے پیسر ترا گوشت کہ ما سکیں، سکیں نرم طبیعتی مردمی آں۔ ہاؤ۔ سکیں ما وت تعریف نہ تو وتی گپا بھی ما تئی چاروک تئی بارہ زانگ لوٹاں۔ بلے من سکیں نرم طبیعتی مردم بیتگاں۔ سکیں من شیطانی لوگ تو بے نہ کتا۔ ہاؤ۔ بے اصلا نہ شر تر کسانی ترستا انا تو سک من نہ ترستا۔ ہاؤ۔ بلے یک بری منی سرا یک حادثہ کپ۔ ہاؤ۔ چو بی کہ مئے بلوا ترسگ حادثہ ای۔ ہاں، ترسگ حادثہ ای۔ ہاؤ۔ ما، مئے بلوا چی حجام نیست کہ میدان ٹاپ بکنے۔ ہاؤ۔ عید کہ نزدیک بیتا، نی ما شتیں سوروا وتی سر ٹاپ کتا۔ ٹاپ کتا، ہاؤ۔ اودا سوپی نامی حجامی ہستا، ما شتیں سوروا سر وتی ٹاپ کو، ہاؤ۔ دی کسانی دو بچک منی ہمراہ گونڈلا۔ ہاؤ۔ ما وتی کہ سر ٹاپ کو بیگاہ شتے، ما آتکے مغربا، نی چل مغرب تہارے۔ ہاؤ۔ ما لوٹے گاڑی دست دے، مارا بلوا بہ بانا۔ ہاؤ۔ نی چل مغرب نی نزدیک بیانے، چل نی گاڑی نیست۔ نیست۔ من یہ ہمراہ کتن جہلا بیتن میتاپ راہا، ما آتکیں کائیں بلوا۔ ہاؤ۔ مئے کرا یہ کورے ہے نا، مندی کور گوشے۔ ہاؤ۔ ما مندی کور سرا کہ رستے تہار بی۔ ہاؤ۔ یہ ادا کروچی ہے، نام شے میاں کروچ۔ ہاؤ۔ ما پیسا وانتے کہ جنی ما۔ ہاؤ، یعنی گڑا جنی مانے بیتا؟ جیل، بر جیل کجے، بر ہما انسان ترسگ نا۔ ہاؤ۔ ہاؤ۔ ما کت کور سر رستے، ما چارے کور نی جہل نی تہار ترے نا۔ نی ما کور سر رستے جہل واسطہ ما لگتا گریوگا۔ ہاؤ۔ ما بستر تا۔ ہاؤ۔ ما کہ گریوگا لگتا، آ دو گنڈو، ہاں، بس کا میار پن، ہاں، گریوگا لگتا نا۔ ہاؤ۔ نی ما کورا جہلا بیتے، کور توکا گریواں، گریواں، ما درات کے ڈنا، نی گریواں نے روانے۔ ہاؤ۔ روانے تک لوگا رستے، نی ما ترسا نہ، جن ہے، نہ، مثلاً نہ، دو، جن تی ترسے۔ ہاؤ۔ ما لوگا رستے سہی تپی بیتے۔ ہاؤ۔ باندا عید، نہ ما گدی گورا کو، نہ عیدی بیتے۔ ہاں، چو، نی ما ہما، ہر وقت ہما یاد کپا کہ میں ترس صرف ہما بیتا۔ یہ مطلب چیز کسانی ترستا۔ ترس منی ہمیں بیتا۔ ترسوکیں چوکی بیتگے۔ ہاؤ۔ شر نی کائیں تئی تامرانی ازمکاری نیمگا۔ تو مارا یہ بگوش کہ تو وتی تامرانی ازمکاری سفر کدی شروع کتا و آ کجام تامر بوتا کہ تو اولی رندا ازمکاری کتا اودا؟ ما اولی مئے ترا یاد انت کہ تو کہ بیا مئے گوادر کار بکن۔ من گو ما مئے گوادر کار نہ کناں۔ تامور آیگ مستر تباہ تو وتے کہ تو منا یہ دریا توکا دور دا۔ چاتا من ترا دور دا۔ دور دا۔ ہاں۔ بلے شریں چاتی۔ جنت چاتی، جہنم نہیں۔ آپ وش۔ وش۔ و نی ما چارا کہ شگرے تو منا چات توکا دور دا۔ ہاں۔ ما اولی مئے دومی درا ما گوشت، ما فلم ءَ کار نہ کناں، بلے شمارا ہرچی کمک ءُ مدد لوٹی، ما تیار آں۔ ہاں۔ بلے من فلم ءَ مزیر گوں۔ ہاں۔ دومی فلم کہ گنجیں گوادر بی، ہاں۔ تو وہ بھی گنجیں گوادر کار کن۔ من گوشت، من گنجیں گوادر ءَ منی باڈی و منی قد و منی چوشیں، یہ چو منا نگندگا کہ من فلم ءَ کار بکناں۔ ہاں۔ من گوشت، یار کار بکن، تو چو مکڑی ءَ چیتر انڈیا ءَ تو۔ ہاں، ہاں، بالکل۔ من گوشت، شر تو گوشے فلم کار کن۔ ہاں۔ من کار کو۔ شر تو من کار گپت۔ تو ہمودا چہ وتی ازمکاری سفر شروع کو۔ شروع کو۔ ہاں۔ او ما شر فلم توکا شر مردماں دوست بی۔ ہاں۔ وقتے فلم ما کشے، ما شتیں گوادر ترا یاد ایں۔ ہاں۔ پسنی ءَ ما شتیں۔ مردماں چچو مارا عزت کو۔ گوادر ءَ ما شتیں حلواز ءَ مردماں پیسہ نہ زرتا ترا یاد ایں۔ بالکل، بالکل۔ چچو مارا عزت داتے۔ ہاں۔ ادا تو زانے مردم افزائی بی حوصلہ۔ ہاں، بالکل، ہاں۔ بالکل۔ ما شتگاں ودا ایران ءَ شتگاں۔ ہاں۔ ہمے ڈولا ہمے مردم آتگاں، چچو مارا عزت داتگے۔ تربت ءَ ما آتگاں، ما ہمچو مارا عزت داتگے، نیم ما چارے یک شریں فیلڈے یار، تو پتی پیسرا کار نہ کتا۔ کار نہ کتا، بالکل۔ ہاں۔ شر تو مارا اے بگو کہ ہمینچو تامر کہ تو اڈ کتا یا کہ ہمینچو تامرانی توکا تو کار کتا، ترا کجام تامر توکا وتی جندے ازمکاری وشتر بی؟ منا اولی بیگواہ۔ بیگواہ، ہاں۔ بیگواہ توکا ما سک گارے چک پتے تو، ہاں۔ سک ما شر کار کتا۔ ہاں۔ او پدا مردماں سک دوست بیتا۔ کمنٹ سے داتا منا۔ ہاں۔ اور دومی، میں نوکی زند۔ کجام؟ میں دار منی سر آیاں تو۔ ہاں، سہریں دفتر۔ سہریں دفتر۔ ہاں۔ ہاں، سہریں دفتر۔ سہریں دفتر ترا و زرین آسکانی دار سر آیاں۔ دار سر آیاں۔ گاڑی دمبا تچے۔ تچے۔ ہاں۔ ادا کہ دار من سر آیاں، منا ہمے جگہ پبلکا منا باز دوست داشتا۔ ہاں۔ ادا گاڑی پشتم تچگایاں، منا سک پبلکا دوست بیتا، منا کمنٹ باز ملتا، 4000 کمنٹ منا ملتا۔ سہریں دفتر ہمے سینا۔ ہمے سینا۔ ہاں۔ سک مردم دوست شر داشتا۔ اگر ما اگر لوٹیں کہ تو پہ ہمے چاروکانی واسطہ ہمے فلم ءِ یک ڈائیلاگے بگوشے۔ ڈائیلاگے بگوشاں؟ ہاں۔ تو گرانیں سوالے کو بلا۔ ہاں۔ ما دار سرا آیاں، من و زرین آسکانی ہمراہ ایں۔ ہاں۔ کائیں جنگل توکا، من آسک نہ کناں، گوئی پاد دراج ایں۔ پدا زرین من گوشی کہ اڑے مرداریں لپارک تو آسک نہ کنے۔ من پدا چی گوشاں؟ ہاں۔ تو وارتگے ہشتر شیر چہ کوہ بلند ایں، ما کہ یات نہ کناں زوری۔ ہاں۔ پبلکا دوست بیتا یہ ڈائیلاگ بڑی باز۔ سلامت باتے۔ شریں ایاز، جست اش کہ تو ازمکاری پرچا کنے؟ پرچا کنے؟ پرچا ما کناں، ما ترا پیسرا گوشت کہ تو بنا یک زور آو یہ شی توکا۔ ہاں۔ پیسرا منی فکر ہمے بیتا کہ مردم منا بگندا، منا پجا بیارا۔ منا شوقی بیتا۔ شوق، من شوتا شوق نیستا۔ ہاں۔ من تے تو منا شوق پیدا شوق پیدا کو۔ اوکے۔ شوق پیدا کو، من ہمیں رندا چارے کہ منا مردم پجا بیارا۔ ہاں۔ ایاز کیازی کئے؟ ہاں۔ بلے ہنی من زاناں کہ یہ منی ضرورت ایں۔ ہاں۔ منی زبان دیما روگیں۔ منی، من زاناں کہ میسج دات کناں، دات کناں وتی پبلک ءَ۔ ہاں۔ ازمکاری ابید تو دگہ چے کنے؟ ازمکاری ابید منی کارباری وتی ہستاں۔ نہ، وتی کاربار گپ نہ، ہاں۔ مطلب نبشتہ کاری، شاعری یا دگہ چیز؟ شاعری من نیاں، بلے من شاعران شعر دوست باں۔ ہاں۔ من شاعران شعراں یاد کناں۔ ہاں۔ چونکہ مئے روان بود مولوی عبداللہ ایں۔ ہاں۔ ملا فاضل ءِ من شعر یاد آں۔ او منا شاعران شعر باز من یاد آں۔ شر، تئی خیالا ازم چی اے؟ اور شرتریں ازمکار کجام ایں؟ شرتریں ازمکار ہما ایں کہ وتا حقیقت پیش بداری۔ ہنی تو منا ڈاکٹری کنے۔ اصلا من ڈاکٹری نہ آں۔ من وہ ڈاکٹری ایکٹنگ بکناں۔ ہاں۔ گڑا من شریں۔ مطلب اش کہ تئی ایکٹنگ توکا حقیقت گندگا بیت۔ حقیقت بیت۔ ریالٹی آئی توکا بیت۔ مستریں ازمکار گڑا ہما ایں۔ تامرانی حوالہ ءَ دیمتر تئی ارادہ چی آں؟ دیمترا منی ارادہ اش کہ ادا و ہنی یہ ملک کہ ما نشتگیں تامر بند آں۔ ہاں۔ منی ارادہ اش کہ یہ ملک ءَ وترا بکشاں۔ ہاں۔ ببراں یورپ ءَ۔ اچھا۔ امریکہ۔ ہمانگو سیٹل بہ بے یا فلم کشگا نہ، سیٹل بہ باں ہمودا۔ ہاں۔ چکاں فیملی ءَ وتیگاں ببراں یورپ ءَ۔ ہاں۔ اودا من سنگتاں تلفون کتا شتگاں ہمودا، مطلب لندن ہم شتاں۔ ہاں۔ سنگتاں من جست کو عمران، گوشی تو بیا ادا، کیمرہ مین، تو ہچ پریشان نہ ادا فلم کشگ واسطہ۔ ہاں۔ ادا لوکیشن تا شر رسی۔ او ترا ادا ما کیمرہ مین، منا تو ہچ طرف پریشانی تنگی، ادا ہچ ڈول طرف نبی، مطلب نہ ادا۔ ہاں۔ بالکل منی ارادہ کہ اودا ما برواں یک شریں فلم بکشاں۔ کجا فلم؟ ہاں۔ کہ سینمایاں بہلاں، ہاں۔ شریں کیمرہ بزیراں۔ او شریں مردکا کہ من عمران، من گوشاں منا شر، منا زاناں، منا اودا مدد کمک باز کنت۔ ہاں۔ شر اگاں ایاز کیازئی رند بلوٹی یک شریں تامرے اڈ کن، گڑا چونیں تامرے اڈ کن؟ چونیں تامرے اڈ کن؟ تا شریں سوالے۔ تامر من لوٹاں، اول تامر شے کہ منی قوم چطورے ودا۔ ہو۔ یکی شے کہ بزگیں زبان منی گار بئیگیں۔ ہو۔ من ہنچیں مردماں سکین دیاں وتی فلمان توکا کہ مردم منی زبان ءَ دوست بداراں۔ ہو۔ انچو کہ اردو یا دگہ زبان ءِ توکا مئے زبان گار بئیگیں۔ ہو۔ من وتی قوم ءَ ہمے سکین ءَ دیاں کہ منی زبان ءَ دوست بداراں۔ دومی منشیات کہ منی قوم منشیات توکا ہوریں۔ ہو۔ من ہنچیں فلم ءَ بکشاں کہ منی قوم چہ منشیات ءَ نفرت بکن۔ بالکل۔ بالکل، منی ارادہ گیشتر ہمے ڈول آیاں کہ من کشاں فلمے گڑا ہنچیں بکشاں۔ شر، تو گیشتر کجام رنگیں فلم چارے؟ مطلب بدمعاشی، مزاکی، لہتے فلماں آیانی توکا گیشتر کامیڈی آں، لہتے فلماں آیانی توکا سیریس آں۔ و ترا ما گیشتر دیتگ کہ تو مسکرائی رولانی توکا کار کنے، کار کناں۔ من لوٹاں ہما فلمی، من کجام فلم منا دوست بیت، ہما کہ تئی سرزمین ءِ واسطہ چیزے فلم توکا یک چیزے ما، یک جانے ما۔ ہاں۔ منا گیشتر ہنچیں فلم بلے تو گیشتر مسکرائی رول ما ترا دیتا۔ مسکرائی رول تو منا ہمے داتگ منا، او، یک ٹک ہے۔ دومی شے کہ تو منا ایکٹر ہما ہیں، تو ہچ رولے دئے کتی بکن۔ تو دئے آ بکت کارا۔ ہاں۔ یعنی کہ تو منا طبلہ والے کتے، من طبلہ کارا نہ کناں۔ انک تو ایکٹر نہیں۔ ہاں، تو ایسے کارے نہیں۔ ایکٹر ہر چوڑیں چیز کنا۔ ہر ڈولے کنگ لوٹی۔ یا وہ مکن۔ یا وہ مکن۔ اگر ترا ڈائریکٹر ہچ رولے دا، تو ہما رول فٹ بہ بی، تو گڑا قابل ہے نا۔ ہاں، بالکل۔ تو طبلہ والا ہے، یک ڈاکٹری ہے، یک مہندسی ہے۔ ہاں، ہاں۔ ترا وقت یک ڈائریکٹر ہر رولے دا تو خود تو کامیاب ہے گڑا۔ کامیاب ہے۔ ایز ما برے برے گندیں دیوانانی توکا، کسان کسان گدرنگاں سنگتانی توکا، سوشل میڈیا ہم دیتا، فیس بک کا انگو، تو برے برے گانا جنے۔ ہاں۔ او نو ما اگاں دا فرمائشی ترا بکنیں کہ تو مئے یوٹیوب چاروکانی واسطہ یک چیزے بگوشے، گڑا تو چے گوشے؟ بالکل، ما گوشانے۔ چیزے بگوش مئے یوٹیوب چے منا دوست باں، مولوی عبداللہ روان بدے۔ ہاؤ۔ غلام قادر گشتے، مئے علاقہ غلام قادر آتا۔ کوہنیں عہدی شاعری۔ کلاسیکل شاعری۔ کلاسیکل، ہاؤ۔ ما گشتے غلام قادر شعر منا سک دوست بیتگا۔ ہما جتگا۔ مولوی عبداللہ روان بدے یک کہ بکہ مولوی عبداللہ روان بدے شاعری، آ وھدی عمر 14 سال بیتا۔ ہاؤ۔ مردینے کو جنینے گی۔ ہاؤ۔ تقریباً تو بگش 700 گالے، 600 گالے۔ 700 گال انی تو وانگ نہ بی۔ نہ بی۔ بلے منا آ شعر انگا یاد ہیں۔ ہاؤ۔ عرض کرنے مقصد شعر کہ منا گو شاعرانی شعر دوست بیتگا۔ او پدا مولوی عبداللہ باغیں، بکہ مولوی عبداللہ قلم لولو انگیزیں گوہر گوہر۔ ہاؤ۔ تو کم بگوشے باریں۔ گوشی مولوی عبداللہ قلم لولو پیا انگیزیں گوہراں گوار۔ یہ قلم بیا لولو انگیزیں گوہر گوار۔ کہ لکیراں رند و گرتا سب سینگار۔ حروفاں رد بکن چو در شہوار۔ کہ جنک تای جہانا لال رخسار۔ جنک تای جہانا لال رخسار۔ غزالی از غزالستان تاتار۔ روسا جاگہ تاتار گوشا۔ اود آسک سک ڈولدار آں۔ جنک ہمودا زر دگیں۔ غزالی از غزالستان تاتار۔ مثال یوسف مصری من باز، یوسف شرنگی بیتا۔ مثال یوسف مصری من بازار۔ یہ تمام عالم انت لال خریدار۔ دلوں دلدار گیسوان اسیرین۔ غزل سنجیں زبان منی نکت۔ باز انت، دیوان سک باز انت۔ برحال اے شریں چیزے، کوہنیں شاعری کہ ترا یاد ایں، اے بلاہیں وشیں چیزے۔ و تو برے برے قوالی ہوں جنے؟ ہاں، قوالی من نصرت فتح علی خان۔ منا اشی قوال سک دوست با۔ امجد صابری گانا من قوال سک دوست با۔ اسماعیل آزاد یک شاعری ہمیں تو لوٹ لیا، من سک دوست بیتگا۔ یہ من برے برے دیوانا سنگتن کر نندا۔ ما برے تھائیلینڈ شتگیں۔ اسماعیل آزاد ہے شاعری؟ اسماعیل آزاد ہے۔ اسماعیل آزاد مئے بلوچ نہ، نہ، آ اسماعیل آزاد ہندی، انڈیا ہے۔ ہاں، ہاں۔ نصرت فتح علی خان ہے اور امجد صابری ہے۔ اور کجام ہے؟ قوالی اسلامی۔ ہمیں تو بارے بارے گوشتا بردے جولی۔ بردے جولی میری یا محمد، لوٹ کر میں نہ جاؤں گا خالی۔ اے محمد کا پیارا نواسا، جس نے سجدے میں گردن کٹا لی، وہ بھر دے جھولی، ہم سب کی بھر دے جھولی میری یا محمد، لوٹ کر میں نہ جاؤں گا خالی۔ باز وش، زبردست، زبردست۔ شر، ترا بلوچ گشندہانی توکا گیشتر کجام گشندہ توار وش بی؟ منا بلوچی زبان سک دوست بی۔ ہمے واسطہ منا بلوچی گشندہ درو دوست با۔ او مطلب چو کہ عارف ایں، نور خان ایں، خیر جان ایں، او منی بلے شتریں منا دوست بی آ بزنجو۔ نور خان بزنجو۔ جی، بالکل راست ہے۔ آ وش گوشی۔ آئی دگہ سوزی ما، آئی آوازا دگہ یک انچیں سوزی مانا، ترا پرو تو مزہ کہتے آئی گوش دارگا۔ بالکل، بالکل۔ آئی ہر چیز گچینی چیز گچینی گوشت، چیز۔ بالکل۔ ہاں۔ ترا وردنی وراکانی توکا گیشتر کجام چیز وش بی؟ من کیازی ہاں، کیازی گوشت وارا۔ منا گوشت سک وش بی۔ بس گوشت بلے۔ دگہ، آ دگہ گوشت ہم ورا، مطلب، ہاں۔ گوک گوشت تو یا روچی وریے۔ ہاں۔ کہ آسک گوشت دو روچا ورے۔ ہاں۔ ہشتری گوشت تو یا روچی ورے، بلے پس گوشت تو آخری بلے سک وش بی۔ پس گوشت سک باز وش۔ ورے۔ ہاں۔ سبزیانی توکا سبزی۔ سبزی ہیچ وش نبی۔ بس گوشت، ہاں۔ شر، تو انگت تک چنچو تامرانی توکا کار کتا تقریباً؟ من تقریباً کار کتا 11 تامران۔ اچھا، از ما انچو کہ پیسر ترا گو کہ تو کوہنیں کلاسیکل شعر، کوہنیں شاعری کہ میں ہستیں، ترا باز یاد، انچو کہ تو قلم لولو گوشت۔ ہنی منی جست گوں تو اشیں، اے لبزانکی جستے، بلے چو کہ من گنداں تئی توکا اے معلومات ہا، ہمے ہاترا من ترا جستی کناں۔ کوہنیں شاعری و ہنی شاعری کہ بئیگیں، اشی توکا تو چے فرق گندے؟ تئی خیال چے فرق ایں؟ باز فرق گنداں۔ چو تو چے تقریباً؟ فرق اولی ایش کہ کوہنیں شاعری مئے ہستی کہ ملا فاضل ایں، ہاں۔ یا کہ مولوی روانبد ایں، اشی لبزاں توکا درو عربی ایں۔ ہاں۔ ہنی مطلب پیسر گوشت کلام لولو۔ ہاں۔ لولو چی اے؟ عربی اے۔ مروارد یعنی۔ ما بلوچاں مروارد گوشیں، پاکستانی موتی گوشاں، انگریزی پیرل گوشاں، ہاں۔ عربی لولو گوشاں۔ نی ادا مولوی عبداللہ کلام بیا لولو انگیزیں گوہراں گوار۔ ہاں۔ لکیراں رند و گرتاساں بسینگار۔ حروفاں رد بکن چو در شہوار۔ اے پدا تو جنک تا اے رال رخصا دگہ جاگے ترا یک مولوی عبداللہ شاعری ایں، گوشی کمر پیشانی و بروان حلالی۔ کمر و ما اے سرے نہ گوشے نا کمر۔ ہاں۔ کمر پیشانی و بروان حلالی۔ نی اشیا چاروک چی سرپد بی؟ انا کہ اگر تو وقتی زانی عربی ہے نا، کمر ماہ گوشی نا۔ ہاں۔ آ ماہ پیشانی ہے۔ ہاں۔ نی لبزاں کہ تو روے، لبز درو عربی ہے نا۔ ہنی شاعری تو کنے ہنی مبارک قاضی شاعراں تو یک لبزی عربی درگیج۔ یا کہ یہ دگہ شاعراں تو احد من حال تو کا شتریں شاعری مبارک قاضی ہے گی۔ مراد ساحر ہے کہ مراد ساحر چے اے بلوچاں اتحاد، پہ وشیں روچاں اتحاد۔ ہاں، چونکہ ما پیسر گو کہ تو ترا کلاسیکل بازیں شعر یاد۔ یاد ہے۔ او آہانی بارہ ترا معلومات ہا۔ است۔ مئے کلاسیکل شاعری ما چاریں، آئی توکا ما بازیں قول گندیں۔ ہاں۔ چونکہ جاڑو جلب قول ہیں کہ مردے منی ریشاں بگی، منا قول ہیں کہ بے میں تا نہ رو۔ ہاں۔ یا کہ چاکر رندے قول بی بی یا شے مرید قول بی بی۔ تئی خیال اے قول آ وہدا کہ بیتگاں، اے پہ حق بیتگاں، پہ حق شاں اے قول کتگاں؟ شریں چیز بیتگاں۔ ہنی من تو بلوچ داری پاک کنی کہ بلوچ دوراں۔ بلوچ یک کشے وتی قولان سرا اوشتاتا۔ شریں چیزے۔ قول سرا اوشتاتا، بس جاڑو جلب وتی نماز کے سر بر رہے۔ بلے قول تو آ کتگی عملا بل۔ وتی قول سرا بل اوشتاتا نا۔ آیا خراب کاری من نظر توکا ہنی کے دورا۔ بل آ زمانگا 500 سالا پیسر یک قولی بیتا۔ ما وتی قول سرا اوشتاتگاں۔ اے بلوچی ہے۔ شر عملی۔ مہمان نوازی۔ باہوٹ دارگ۔ باہوٹ سرا کئے، چاکر و گوہراں مڑتگاں، کئے ہیران سرا؟ بی بی گوہر ہیران سرا۔ کہ آئی آتکا میار بیتا۔ گوہراں آتکا ہیر کشتگاں۔ پدا جنگ چمدا شروع بیتا، 30 سال جنگ کتا، 4000 مردم، بل تو بچا باہوٹ سرا۔ دو مردم ما قدرا کن، یکے پٹھان، یکے بلوچ۔ مہمان نوازی باہوٹ دارگا۔ بل ہنی اکشے بیاکل بیتگاں، بلے من خیال توکا شترین چیز ہمشے۔ مہمان نوازی ہیں، باہوٹ دارگی۔ جی بالکل۔ بہرحال تئی باز باز منتوار ایاز کہ تو مارا ٹائم the, وہد کشے، دزگٹیں مردمی ءَ مئے دیوان ءَ نشتے و مئے جستانی جواب دا پہ چاروکاں۔ لک منت۔ و مئے دیوان ءِ آخرا اگاں تو لوٹے بلوچ ءَ پہ تامرکاراں، پہ وتی سنگتاں اگاں پیغامے دئیگ لوٹے تو دات کنے۔ بلوچ ءَ ما ہمے پیغام دیاں کہ چکاں وتی بوانین۔ علم و زانت ءِ نیمگا توجہ بدیاں۔ توجہ بدیاں۔ ہما قوم دیم روی کنتی کہ آئی ءَ علم ہستی۔ جی ہاں، بالکل۔ وقتی اگر تو لوٹے قوم دیما بروتے، تو دگہ چمدار مبے، گڑا وتی چکا بوانین۔ پرچہ علم ہما چیزیں کہ آ ہچبر ترا زیر نہ کن، ترا زبر کن۔ زبر کن، بالکل۔ باز باز منتوار، باز وشیں خیالاتاں۔ سلامت۔ بہرحال یک رندے پدا تئی منت ءَ گریں کہ تو وتی دزگٹیاں چہ ابید مئے گوما ہمنیاد بیتے۔ شمئے لک منت۔ گلیں چاروکاں، اش ات بلوچی زبان ءِ جوانیں ازمکار واجہ ایاز کیازئی رند صاحب کہ آئی ءَ مئے جستانی جواب شریں وڑی ءَ دا۔ و ما امیت کنیں کہ مرچی مئے اے نیاد شمارا دوست بی و چو مدامی وڑا ما گوں شمارا دزبندی کنیں کہ مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنے و ہر جا و ہر کجا ئے اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ئے۔ السلام علیکم۔